بلوچستان ءِ دمگ تربت ءَ مرچی سلالہ بازار ءَ مرحوم مولانا عبدالحق ءِ مدرسہ ءَ حق دو تحریک کیچ ءِ اگدہدارانی، نوک گچین بوتگیں اگدہدارانی حلف برداری دیوانے برجم دارگ بوت۔ حلف برداری دیوان ءَ کنوینر صادق فتح، ڈپٹی کنوینر یعقوب جسکی ءُ ترجمان نوید نصیر ہم حلف برداری دیگ بوتنت ءُ ادا انجمن تاجران، سول سوسائٹیز، پارٹیزانی سروکاں ہم ادا تران کت، آیانی پلہ مرزی کت۔ بیا اے بابت ءَ ما ہما کہ حلف دیگ بوتگاں، آیان ءَ ما جست کنیں کہ ادا کیچ ءَ آ چی حساب ءَ متحرک بنت، چی حساب ءَ سرگرم بنت ءُ وتی ہما کہ ویژن آیانی چی کہ کجام جیڑھاں دیما براں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منتوار، منتوار کہ بارہا شما مارا کوریج کنے ءُ مئے آواز ءَ دیما برے۔ چونکہ حق دو تحریک ءِ لوٹ، بنیادی کہ لوٹ استاں، ہما کہ بلوچ ءِ ساحل، وسائل، ہر چیز کہ استاں، آہانی سرا کجام بھی بلوچ ءِ جیڑہ بہ بی، آ بارڈر ءِ شکلا بہ بی، آ زر ءِ معاش ءِ شکلا بہ بی، آ تذلیل ءِ شکلا بہ بی، آ کجام بھی شکلا بہ بی، حق دو تحریک آئی سرا آواز چست کن۔ بچا حق دو تحریک ءَ واقعی انتظامیہ لوٹتا کہ انتظامیہ بارڈری امور ءِ سرا بہ، چیا کہ مئے وتی بلوچ آں، مئے وتی علاقائی مردم آں۔ اور حقیقتاً ما بچاراں انتظامیہ ءِ توکا بھی بازیں غیر ذمہ داری بوتگاں اور بوگا ہاں۔ چیا کہ یک رجحان ادا کیچ ءِ توکا انچینے بوتا جو کہ کرپشن ءِ حوالہ ہما بگوشاں، ہچ ادارہ چوشیں نے کہ آ صاف و پلگار ایں۔ ما و پیسر ہمے چیز نوٹ کتا یا ما ہمے زانتگ بوتا کہ بلکیں ایف سی شر و بھی ڈنی مردماں ادا اے وڑے کرپشن و اے وڑے چیزے مخالفت ءَ کناں۔ بلے حقیقت ءَ تو بچار کہ شروع ءَ بلوچ قوم ءِ تذلیل و ہمے ٹوکن و سسٹم سجیں ہمے ایف سی ءِ داتگیناں۔ ایف سی ءِ وجہ ءَ چہ اے سجیں مسئلہ و جنجال پیداک بوتاں اور آئی ءَ بلوچاناں وتی واسطہ یک ہما مشینے جوڑ کو، اے زر چاپوکیں مشین کہ ڈیڑھ ڈیڑھ لکھ روپیہ تک یک ٹوکنے بہا بوت۔ بلے الحمدللہ ہمے انتظامیہ کہ اتکا، نوں اگر انتظامیہ غلطیں نیمگا بروتیں یا غلطیں کارا جیسے کہ ملوثیں، مئے بھی کوکار و جاک ہستاں، گوں کمشنر ءِ گوما، گوں ڈپٹی کمشنر ءِ گوما۔ لیکن عوام الحمدللہ حق دو تحریک کے ساتھ ہے۔ جب حق دو تحریک مظلوم عوام کا آواز اٹھاتے جا رہا ہے، اس وقت تک عوام الحمدللہ حق دو تحریک کے ساتھ ہے۔ حق دو تحریک کا موقف ہے کہ جب تک یہ ظلم ستم، یہ بلوچ کی معاش پر قدغن ہے، حق دو تحریک کا جد و جہد جاری ہے۔ ما ہمے سمجھاں کہ حق دو تحریک کستے جوڑ بوتا، آ غریب ءِ آوازے، مظلوم ءِ آوازے، مظلوم ءِ مدد ءِ واسطہ کستے اے ما جوڑ کتا۔ اور اے بہتریں اندازے ءَ وتی ذمہ داریاں ادا کنگا ایں، چونکہ مولانا ہر جگہ شت نہ کن، نوں پمیشا اے آرگنائزر جوڑ بوتگاں اور منا چشاں یعنی امید ایں، من زانی اے ہمے جد و جہد ءَ دیما براں اور ما کستیں حق دو انشاءاللہ ہر بلوچ ءِ کستیں مسئلہ کہ آئی سرا زیادتی بوتا، ظلم بوتا، تکلیف ءِ شکاریں، مصیبت ءِ شکاریں، جنجال ءِ شکاریں، پریشانیں، انشاءاللہ ما آئی آواز ءَ کستیں دیما براں اور ہمے مئے ذمہ داری ایں، تمامیں چیز ءَ چہ بالاتر ما ہمے آواز ءَ دیما براں۔ تمام وہدے کستیں تاکہ مئے مسائل حل نہ بوتگاں، بلوچ سرا زیادتی بی، ظلم بی، تشدد بی، بلوچ کستیں ارس، بلوچ خون، بلوچ عزت، بلوچ غیرت ءِ قدر نہ بی، چما روچا کستیں مئے اے تحریک بند نہ بی اور اے چلی۔ اور ما اے نوجوانان ذمہ داری بڈا داتا، کوپگا داتا، نوں کستیں مارا ہمے امید ایں کہ اے مئے ہما امیدانی سرا کاہاں۔ حق دو تحریک کیچ ءِ نوک گچین بوتگیں اگدہدارانی ہمے گوشگ ات کہ جب تک کیچ ءِ یا کہ بلوچ ءِ جیڑہ حل نہ بنت، حق دو تحریک وتی جد و جہد ءَ برجم داریت۔ عکس کش مہراب خالدوریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔